زرمبش۔ مرچی چارشنبے، 23 نومبر، سال 2022 انت۔ شما حالا چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات۔ من ہم بلوچ حالاں سرباز وفا۔ درستاں پیش سرحالاں دلگوش کنت۔ خالد پہ روزگار ءَ روکپتی بلوچستان ءَ شتگ، بیگواہ انت۔ آئی ءِ درگیجگ ءَ مئے کمکار بکن انت۔ کہول۔ آواران ءَ پاکستان لشکر ءِ سرا بمب ارشے بوتگ، لشکر ءِ جانی تاوان ءِ حال انت۔ لورلائی ءَ مسافر بس ءِ چپی بیگ ءَ مردم بیران ءُ 12 زدگ بیتگ۔ روکپتی بلوچستان ءَ دو جتائیں دگ ویلاں دو مردم بیران بیتگ۔ امریکہ ءَ درمانجاہے ءَ تیرگواری ءَ 10 مردم مرتگ ءُ بازینے ٹپی بیتگ۔ یروشلم ءَ دو جتائیں بمب ارشاں مردمے مرتگ ءُ 14 ٹپی انت۔ سرجمیں حالاں چہ اپسا بلوچ ءَ دلگوش کنیت۔ بلیدہ، کیچ ءِ ہند بلیدہ ءِ جاہمنند بیگواہیں خالد عبدالخالق ءِ کہول ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں جاری ءَ گوشتگ کہ خالد عبدالخالق بلیدہ کور ءِ پشت ءِ جاہمنند انت۔ جولائی 2016 ءَ پہ روزگار ءَ روکپتی بلوچستان ءَ شتگ، انگت بیگواہ انت ءُ آئی ءِ انگت ءَ ہچ وڑیں حال نیست کہ چون ءُ کجا انت۔ آئی ءَ گوشتگ کہ چہ خالد ءِ بیگواہی ءَ آئی ءِ کہول ءِ درستیں مردم پریشان انت۔ پہ خالد ءِ درگیجگ ءَ مئے کمک ءَ بہ کن انت۔ اگاں کسے ءَ خالد دیست یا آئی ءِ سوج اش کرت، مئے گوما راوت بہ کن انت۔ نمبر 923341361202، 923162477325۔ آواران، بزداد ءَ پجار نہ بیتگیں مردماں پاکستانی لشکر ءِ سرا بمب ارشے کرتگ۔ ارش ءَ پاکستانی لشکر ءِ جانی تاوان ءِ حال انت۔ ارش ءَ پد پاکستانی لشکر بازیں کچے اتکگ ءُ سر بیتگ، وتی مرتگ ءُ ٹپی بیتگیں کارمند برتگ انت۔ اے ارش ءِ ذمہ واری انگت ہچ گل ءَ نہ زرتگ۔ لورالائی، مکتر ءِ نزیک ءَ مساپر بسے چپی بیتگ، مردمے بیران ءُ 12 مردم زدگ بیتگ۔ بنشون ءِ ردا بیران بیتگیں مردمے پجار ملا محمود ءُ ملا جمعہ ءِ نام ءَ زانگ بیتگ۔ چہ زدگ بیتگیں مردماں چار مردم ءِ جاور ناگیگ انت۔ زدگ بیتگیں مردماں لہتیں مردمانی پجار علی ءِ تنویر، مصطفی ءِ گران، کامران ءِ تنویر، عبداللہ ءِ عطا محمد، اسداللہ ءِ نور محمد، محمد زکریا ءِ شاہ جان ءِ نام ءَ زانگ بیتگ انت۔ بیران بیتگیں مردم ءِ جون ءُ زدگ بیتگیں مردم پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ انت۔ روکپتی بلوچستان ءِ دو جتائیں جاہاں دو تیل کشی گاڑیانی چپی بیگ ءَ دو مردم بیران بیتگ۔ بنشون ءِ ردا روکپتی بلوچستان ءِ دمگ ایرانشہر ءَ تیل کشیں گاڑی چپی بیگ ءَ ڈرائیور بیران بیتگ۔ بیران بیتگیں مردم ءِ پجار چہ ابراہیم دادگر نور محمد ءِ نام ءَ زانگ بیتگ کہ نرماشیر ءِ جاہمنند انت۔ ابراہیم ءِ گاڑی تیل ءَ بار بیتگ، ہمشی ءِ سوب ءَ گاڑی ءَ بن کرتگ۔ ہمے وڑا دگہ یک تیل کشیں گاڑی راسک ءَ چپی بیتگ ءُ گاڑی ءِ ڈرائیور بیران بیتگ۔ اے بیران بیتگیں مردم ءِ پجار میلاد دامنی ءِ نام ءَ زانگ بیتگ کہ ایرانشہر ءِ جاہمنند انت۔ واشنگٹن، امریکہ ءِ ریاست ورجینیا ءِ درمانجاہے ءَ 10 مردم مرتگ ءُ باز مردم ٹپی بیتگ انت۔ جہانی رسانکدر ءِ ردا امریکہ ءِ ریاست ورجینیا ءِ شہر چیسپیک ءَ یک درمانجاہے ءَ سلاہ بندیں مردمے پترتگ ءُ تیرگواری کرتگ، بازیں مردمے ٹپی بیتگ۔ پولیس جارکش ءِ گوشگ انت کہ سلاہ بندیں مردم درمانجاہ ءَ پترتگ ءُ تیرگواری کنگ ءَ بیتگ۔ پولیس ءَ زوت ہال سر بیتگ ءُ پولیس سرجمیں ہند انگر کرتگ ءُ پٹ ءُ پول کرتگ۔ پولیس ءِ تیرگواری ءَ ارشکار ہم کشگ بیتگ۔ مرتگیں مردمانی جون ءُ ٹپی بیتگیں مردم پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ انت۔ یروشلم، دو جتا جتائیں جاہاں بمب ارش ءَ مردمے مرتگ ءُ 14 مردم ٹپی بیتگ۔ جہانی رسانکدر ءِ ردا اولی بمب ارش یروشلم یروشلم ءِ روکپتی دراہگی راہ ءِ بس اڈہ ءَ بیتگ۔ دومی بمب ارش کمی دیمترا دگہ بس اڈہ ءَ بیتگ۔ اودا یک بسے تاوان بیتگ ءُ سئے مردم ٹپی بیتگ۔ ٹپی بیتگیں مردم پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ انت۔ پولیس ءِ ردا اولی تراک ءَ نیم ادارہ ءَ پد دومی بمب تراکے بیتگ۔ تراک ءَ پولیس تراکجاہ ءَ سر بیتگ ءُ پٹ ءُ پول کنگ ءَ بندات کرتگ۔ زورگپتیں بیت المقدس ءِ شاعر زیڈک نادراہجاہ ءِ گوشگ انت کہ چہ اولی تراک ءَ ٹپی بیتگیں مردماں یکے مرتگ ءُ دگہ یکے ءِ جاور ناگیگ انت۔ تراک ءَ دو مردم سک ءَ ٹپی بیتگ ءُ دو مردم کمی ٹپی بیتگ انت۔ ہداسہ نادراہجاہ ءِ گوشگ انت کہ اولی بمب تراک ءَ ٹپی بیتگیں شش مردم آرگ بیتگ ءُ دومی تراک ءَ پد دگہ سئے ٹپی بیتگیں مردم آرگ بیتگ۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچارئے۔